إذن رين زلنا كلتة تابلاتات حق ترافيك سئلن حدز مسل مخاط ترجمن جن بمنن تأمر زي الرخبة مجلسين انتي ترجمن كم مخانون كنرينا اتم كابكم حجي تفلتوا تصبق توسخي مبرهي يخونكم اتم زين فلتم ويدما زدانا قرناجن أبزا فيديو زيا تصبق زخون مبرهي كترخوا بيهم مكينا حسكا أبتقوا عزلو إذا تابيلا زيا بقد مخا متسن حكا نسخا نبحادة انكا ازر ليو من قدي نبحادة حدقنيا زخون من قدي متي خاص لزلخا لعلو خلو تنكا غيركا كزور كم زلكا تقلت ملغتي يا إذا تابيلا زيا نحنا أب قلات زخونة مالت شاتح تحزلو وصرقيا أب بطعمي كتويلو حدقنيا زخونة من قدي ويدما سرحتنياتات زلو من قدي إذا تابيلا زيا بقن ميخان دحردات أني حتكا تتنكيكا كتزور كم زلكا كتحبركا سلز دليتيا إزيا بقن مينا تسنحنا نابزا كالإيتي تابيلا مالت حق ترافيك مسنسجر نسخا إذا تابيلا زيا بقن ميخان دحردات أني حتكا نتم بقن ميخا زلو تشكركرتي حق ترافيك قدامنت كتوبهم كم زلكا تحبر ملختيا سلازي نسخا اتناتكا تخودو زلخا فتنت ازحلا بيلكا نزا تابيلا ندحر داريخا يمان صقام ريخا قدامنت ندحر دا زوهابو ترافيك ندحر حاليم بقن ميخا امخا بيمان شنخ قس ابيلنا اتينا دوابيلنا نزوم بيمان زمص زلو تشكركرتي قدامنت كنوبهم كم زلنا تقلص ملختيا اذا فيديو مهاريت كوينا ترخيمنايا نابزحات كتبصح شير لايك كومنت نبرلا اتم فلطو توسخي مبرهي خوننا اتم زين فلطو خا صبو زخونه مبرهي نركب سلازي نابزحات كتبصح شير نبلا ابزلا على زلو بيج كا فولو زي مرسع بعابي خا سبسكرايب ابزي يوتيوب channel زي ثانك يو